السلام عليكم ورحمة الله وبركاته اخواني ومتابعينا حبايبنا، صلوا على النبي، اللهم صل على سيدنا محمد وعلى اله وصحبه وسلم. تعال. لا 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 يا رجال، كفو. تعال تعال. طبعا هذا صدناه الفرخ راح من كشه ما شاء الله عليه، والنوري كمان، هاي النوري كمان عم نكشه. بسم الله. هلا بعد العصر براد شوي، اشوى حمام تطير، اطلع عليها الظهر والله ما تطير يا حمام، يا لطيف، ما تعملها برمتين ثلاث الا تزت حالها، لا تقدر تطير ولا سعادة. بعد العصر غير، عم يصير براد، الحمام تطير وعين الله عليها. لا تنسونا بالدعم يا اخوان، اشتراك بالقناة وشير المقطع. هاي مخلف هذا شلون صاير ما شاء الله. هذا اخوه كمان، ها اخوه والله عاجز، اخوه مو قاعد يقدر يطير بنوب. هذا اخوه سبحان الله، طلع لنا اثنين الفحول. النوري تعال. تعال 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 تعال. هذا الحز حط العمري، بلشت تفك، شايفين شلون يفك رقبته البوزلي والعمري. تعال تعال. تعال. طبعا عزلت حوالي 25 واحد، عزلتهن لحال، وخليت هذن البياضات لحال. الساعة النوري كمان بدي اعزله اشيله عليهن، والساعة في نغل كمان هذا صدته بالزمانات كمان بدي احطه معاهن، والنوري الاسود. هذا هسه شوية الاخر ان شاء الله نطالعهن. حوالي 25 واحد. هاي عزلناهن. شوية الاخ نطالعهن. هاي النغل، هذاك النغل العزاوية. والجلف القراقطة كمان حطوا معاهن. النور الاسود هذا يعني حوالي 30 نساويهن تقريبا. تعي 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 تعال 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 تعال. لا تنسونا بالدعم يا اخوان، اشتراك بالقناة وشير على المقطع. تعال. طبعا هذا الفرخ كمان نحطه معاهن، هذا الكشميرة هوامرة حطه معاهن كمان، بس خليه ينجرد مظبوط زدته بقلبهن. تعال. هسه راح نحبس هاي الحمام، نطالع الثانيات هذنيش. طبعا نتفتن هذنه، نتفناهن عشان كشهن ان شاء الله. تعي تعي. احلى شيء الحمام بسرعة كنت تفوت لحالها، بس الواحد يعشيها جوا تصير تفوت. ايوه هذا رزيل عاد. هذا انما حبيسهن مو هين ما يفوتن، ما راح يفوتن لانه حبيسهن مو هين. بدي يفوت لهين هذا. شايفين هذا الحبيسهن مو هين ما رضى يفوتن. تعي تعي تعي. فما يريد ان يطلع والله. قاسية. طبعا صار زمان ما طلع عنا العصر، ماني اطالعها، ما ابو وقت الواحد يطلع الحمام والله، كله شغل شغل. مشان هيك ما هنا نطلع عليهن والله، يعني اطلع عليهن الظهر شوي ابخهن بخ واظل نازل. العزاء اليوم طلعنا احنا عصر. حطي لعن اختك انت. هذا الفرخة ضربناها طاير. شوف. تبخيره نحط. اطلعن بالعالي روحن. طبعا من زمان ما طلعن بالعالي حمام، ما طارت يعني زين. صار شي شهر ونص والله يجوز او اكثر، شهرين ما طارت مزبوط من ورا الجو شوب. وانا العصر كوني بالشغل، مشان هيك ما اقدر اطالعها العصر. صرت اطلع عليها فترة الصبح، بعدين ما طلعت عليها من ضغط الشغل. لا تنسونا بالدعم يا اخوان، اشتراك بالقناة وشير المقطع.